ایف آئی اے پراسیکیوٹر ءَ شہباز شریف ءَ ہوار درستیں ملزمانی سرا فرد جرم جنگ ءِ مخالفت کتگ۔ اسپیشل پراسیکیوٹر ءَ گوشتگ کہ چالان ءَ اشتہاری ملزمانی ہلاف ءَ ضابطہ ءِ درچ ءَ کارروائی کنگ بہ بیت۔ آمید گس ءَ سلمان شہباز ءَ ہوار اے دگہ ملزمان اشتہاری قرار دیگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ ایف آئی اے پراسیکیوٹر ءَ سینٹرل کورٹ ءَ منی لانڈرنگ کیس گوشدارگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرکار آئینی مدت ءَ سرجم کنگ ءُ معیشت ءِ بحالی ءِ واستہ تیار ایں۔ اگاں منی دست ءُ پاد بندگ بوتاں، گڑا ذمہ وار ہما بنت کہ آہاں اے ٹولی مئے سرا مسلط کتگ۔ اگاں I am F مئے واماں ڈبل بہ کنت، دوست ملک مارا کمک بہ کناں، گڑا ملک ءِ معیشت ءِ تہا گہتری کئیت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ دری کارانی وزیر ءَ جوانیں گپ بوتگ۔ آئی ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ کشت ءُ کشار، I T ءُ توانائی ءِ بابت ءَ بیپار ءَ گیش کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ امریکہ ءَ افغانستان ءِ بابت ءَ گوست ءِ کش ءُ چیل ءَ چہ ڈن دراہگ ءُ جاورانی گہتر کنگ ءِ سرا گامگیج زورگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ عدم اعتماد ءِ ترس ءَ پٹرول ءِ نہاد کم کتگ اَنت، پمیشکا نوکیں سرکار ءَ معاشی پڑ ءَ بازیں جنجالانی دیمپان کنگ کپگ ءَ اِنت۔ اگست ءَ 2018 ءَ ڈالر 115 کلدار بوتگ، عمران خان ءَ ڈالر 193 ءَ سر کتگ۔ عمران خان ءِ سرکار ءَ گوستگیں 3.5 سال ءَ ملک تباہ کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسرگیں صدر آصف علی زرداری ءَ گوں جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران۔ دوئیں راہشوناں اے گپ ءِ سرا تپاک کتگ، درستیں سرکاری فیصلہ گوں شور ءُ سلاہ ءَ کنگ باں۔ تیوگیں ملک ءَ گران بہائی ءِ شرح ءَ 1.42 درسد ءِ گیشی، چریشی ءَ پد سالانہ بنیاد ءَ گران نہادی ءِ شرح 16.54 درسد اِنت۔ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ گیشتریں وردنی چیزانی نہاد ءَ گیشی بوتگ۔ گوستگیں یک ہفتگ ءِ نیام ءَ 14 وردنی چیزانی نہاد کم یا گیش نہ بوتگ۔ ملک ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم اِنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سک گرم اِنت۔ اے وہد ءَ تربت، سبی ءُ نوکنڈی ءَ درستاں گیش درجہ حرارت ریکارڈ کنگ بوتگ۔ سندھ ءِ دمگ نواب شاہ، جیکب آباد ءُ سکھر ءَ ترندیں گرم، کراچی ءَ گرم ءِ زور کم بوتگ۔